Bonjour. Donc aujourd'hui, on va préparer un smoothie avocat ananas. Donc salam alaikum, اليوم غادي نحضروا سموسي عصير كاتيف بالاناناس وبالافوكا. Donc un smoothie ananas et avocat. Donc on a besoin de quelques morceaux d'ananas et un avocat bien mûr. دونك نحتاجو القطع من الاناناس فوالا نحتاجو القطع من الاناناس وحل حبه نتاع الافوكا تكون نتاع الافوكادو تكون طايبه مليح دونك لو سموسي كون فا بريباري الي تري ريش اون فيتامين سي اي بي اون بروفيتامين ا اوسي اون كالسيوم اون فير الي اوسي تري ريش اون اونتي اوكسيدون هاد العصير اللي غادي نحضرو هو جد غني بفيتامين سي وفيتامين بي بروفيتامين ا اللي هو جيد جدا للبشره وللصحه تاني هو غني جدا تاني بالمعادن من بينها الكالسيوم والحديد والتاني جد غني بمضادات الاكسده دونك سي ان سموسي ريكونفورتون فورتيفيون هاد العصير هو غني مقوي وصحي دونك بور لا بريباراسيون بيلي لاناناس دونك قشري لانانا ديالك قصيها اطراف صغيره دونك كوبي لاناناس اون بيتي مورسو دونك بيلي دابور لاناناس اي لا ديتي باردون لا شير اون مورسو بيلي لافوكا اوسي Donc, et couper sa chair en petits morceaux. Donc, تقشري الاناناس تاعك وتقطعيها اطراف صغيره وتقشري ثاني وتنحي لو نوايو دي في الافوكا. Donc, وتقطعيها قطع صغيره ثاني et après mettez tout dans un blender, actionnez une minute. Sinon, prenez un bol et mixer donc si besoin ajouter un peu d'eau donc de préférence de l'eau minérale de l'eau fraîche donc voilà donc بعد كي تقطعي الاناناس والافوكا وتحطيهم في ان بلندر ميكسي كامل لا شتي العصير ديالك ثقيل تقدري تضيفي الماء معدني من الاحسن ولا ماء اللي يكون عندك بارد المهم دونك تقدري ديري في البلندر ولا تقدري تميكسي زعما في حل غراف حل اناء تميكسي كيما بعداك الميكسور دونك فوالا دونك فو بوفي كوم جو فيان لو دير سوا اوتيليزي ان بلندر اي اكسيوني اون مينوت سوا اوتيليزي ان بول اي ميكسي دو بتيت مينوت دو ا تخوا مينوت ان اجوتون دو لو فريش سي بوزوان Donc, si jamais vous voulez le déguster, ce smoothie, l'après-midi, donc ajoutez du lait d'amande. Donc, là, je vais vous servir بعد الفطور يعني لابريميدي بعد الظهر هذا السموسي تقدري تضيفي له الحليب من الاحسن الحليب نتاع اللوز دونك جو في commencer à mixer donc comprend quand je comme je viens de vous dire la chair de l'avocat pardon je vais la peler et enlever le noyau et couper en morceaux et la chair d'ananas et je vais tout mixer avec un mixeur donc voilà donc mon smoothie est prêt دونك ها هو السموسي ديالي واجد لا جاك كيما قلت لك ثقيل تقدري تضيفي الماء و سي جامي سي فولي كو سوا ان تي بو بلو ليكيد كو سا فو بوفي اجوتي دو لو فريش دونك موا جو لو بريفير كوم سا اونكتويو جو في باسي ا لا بريزونطاسيون délicieux
دونك كاني نبدأ التحضير تقديم معليه. دونك تقدميه في كؤوس وتشبحيه بواش حبيتي. Donc je vais décorer avec du baie de koji qui est très très bon pour la santé. Donc hanin nqaddemto ou ozouqto hakta yani baie de koji. Donc le sucre contenu dans les fruits, donc dans l'ananas et l'avocat, donc apporte à notre organisme sa dose du sucre naturel qu'il réclame parfois. Donc il est très très bon pour la santé, très riche aux antioxydants. Donc c'est un smoothie fortifiant, réconfortant et surtout délicieux. Vous pouvez, si vous le souhaitez, ajouter une cuillère de miel ou une cuillère de sirop d'agave. Donc quel smoothie هو جدراني بمواد ذات الأكسدة هو صحي مقوي وخاصة هو جد لذيذ. تقدري تضيفي لوح المغرف نتاع العسل اللي حبيتي. دونك جو فو دي بون ديغوستاسيون à bientôt. N'hésitez pas à liker ma vidéo et vous abonner, pardon, comme ça vous verrez les prochaines vidéos. Donc maintenant ça vous dira les likes, partagez les vidéos d'aller t'année nous comme chokran ou si yohum parce que j'ai eu chabin ou le dead bleu bezaf ou sahayen khassatan sahayen. دونك ما تنساوش ديروا لي لايك ابوني ديروا ابوني لا مازال ما درتوش ونقولكم الى لا فيديو القادمه نقولكم بالصحه والهنا. بروني بيان سوان دو فو جو فو دي ا بيانتو نيزيتي با ليسي اي لي ديليسيو فريمون اي سورتو فورتيفيون دونك سا فو دون دي فيتامين دي مينيرو et des antioxydants. Bonne dégustation.